Au niveau du rez-de-chaussée, vous avez l'espace chargé de clientèle. Le hall, ça va, c'est une nouvelle. هذه Voilà. السياسة المنتهجة من طرف القرض الشعبي الجزائري هو فتح وكالات عبر كامل التراب الوطني حتى يكون بصفة متوازنة، وراح إن شاء الله في 5 جويلية نفتحوا 16 فضاء رقمي، 16 فضاء رقمي لكي يصبح عدد الفضاءات الرقمية 20 فضاء رقمي إن شاء الله هاد 5 جويلية.